سامعین محترم، ذکر آل محمد بیان فرمیسن شہنشاہ احمد صاحب، مداح اہل بیت، جناب ذاکر استقبال حسین بلوچ آف خانسر۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت شہنشاہ احمد صاحب، مداح اہل بیت، سید الفت حسین شاہ صاحب آف نوتک، بآواز بلند صلوات۔ صلوات پڑھو بآواز بلند۔ پھر الفت شاہ صاحب دے بعد شہباز پاکستان قاری القصائد شہنشاہ احمد صاحب، مخدوم سید عامر عباس ربانی آف بکھر۔ اختتام مجلس ملک پاکستان دی نامور شخصیت حاجی سید نجم الحسن شاہ صاحب نوتک، تابوت شہزادہ علی اکبر علیہ السلام برآمد کرویسن۔ صلوات پڑھو بآواز بلند۔ کوشش کرو بآواز بلند صلوات۔ کوئی زیادہ طول نہیں۔ میں وطن دا نوکر بݨ کے، وطن دا کمی بݨ کے حاضر ہویاں۔ پیر اصبار شاہ دا حکم ہئی، پیر مصطفیٰ شاہ دا حکم ہئی، میں حاضر ہو ڳیاں۔ اور میں ٻہوں ممنون ہاں اپݨے پیر مرشد پیر الفت شاہ صاحب دا کہ انہاں میرے کوں اپݨا وقت ݙتا ہے۔ ارمان اسے ڳل دا ہے، جیندے پتر برقعاں آلے ہن، اوندی بھیݨ ݙوجھی وار شام دے ٻاہروں آ ٻیٹھی۔ جی بسم اللہ، جنہاں دے پتر برقعاں چ پلدے ہن، اسے دی بھیݨ ݙوجھی وار شام دے ٻاہروں آ ٻیٹھی ہے۔ تے میں ہتھ دا اشارہ کر کے آہدی، اماں جیڑھا اے سامݨے باغ ہے نا باغ، اے میݙی ساوری مل گھدی ہوئی جاگیر ہے۔ اماں ایں باغ دے ادھ اچ ہک سرینہہ دا درخت ہے۔ اماں او ݙیکھ آ، مسلماناں کٹ چھوڑا یا موجود ہے۔ میں وطن آلیو کوئی طول نہیں کرݨا، میں صرف ݙو جملے سمجھا کے ہک ویݨ کرݨا ہے۔ رووݨ آلے عزادارو، فضہ ݙیکھ کے پچھاں واپس ولی ہے تے فضہ دی حالت کیڑھی ہے؟ فضہ ماتم آندی کریندی ہے۔ علی دی دھی آہدی، اماں رو نہیں، جے بھرا حسین بغیر نبھ ڳئی ہے، درخت بغیر وی نبھ ویسی۔ رووݨ آلے عزادارو، ویݨ کر کے آہدی ہے، میݙی دھی، میں درخت کوں نہ پئی روندی، ہک واری اٹھی میں تیکوں بھرا دا زندہ معجزہ ݙکھاواں۔ او میرے وطن دے شریف عزادارو، اوکھی اٹھی علی دی دھی، سوکھی نہیں اٹھی، ترے وار اکبر دے پالݨ والی ماء تلی زمین تے ٹیکی ہے، اٹھی نہیں سنڳی۔ ایویں سڄا ہتھ ودھا کے آہدی، اماں میکوں سہارا ݙے، میکوں بھراواں دی موت کھا ڳئی ہے۔ کنجوسی نہ کریں، میں کڑی دے نال کڑی ملا کے تیکوں اتھائیں ویݨ سݨاوݨا چاہنداں۔ درخت دے کول آ کھڑی ہے تے پہلا ویݨ کر کے پئی آہدی ہے، حسین، حسین، اڄاں تیݙیاں 13 ضرباں میں عالیہ کوں نہیں بھلیاں۔ حسین، تیݙا خنجر ہیٹھ اوکھا پاݨی منگݨا میں عالیہ کوں نہیں بھلا۔ وت اڳلا ویݨ ایہو جیہا کیتا ہے، شام دی نگری ہل ڳئی ہے۔ میݙی ذاکری ہے، کتابی ذاکری، تاریخی ذاکری ہے، تھوڑا سمجھݨ دی آپ کوشش کرائے چا۔ اڳلا ویݨ ایسا کیتا ہے جو شام دی نگری ہل ڳئی ہے۔ ایویں درخت کوں ہاں دے نال لا کے پئی آہدی ہے، حسین، حسین، تیݙی شہادت دے بعد نا میکوں تیݙے نانے دی امتیاں اتنا جڳایا ہے، میری دید مک ڳئی ہے۔ آواز آندی ہے، حسین منگ دعا، شالا میں مر ونڄاں۔ رووݨ آلے عزادارو، علی دی دھی ویݨ پئی کریندی ہئی، جیویں باغ دا مالی ٻیٹھا ہئی، ظالم دے ٻچے ظلم دا سامان چایا ہے۔ اس علی دی دھی دے سر تے رکھا ہے۔ فضہ ہکل مار کے آہدی ہے، سجاد جلدی آ، بابے دی ماتمدار۔ اللہ مان، اللہ مان، ٻہہ ویسو نیاز حسین۔ آواز آندی ہے، جلدی آ، بابے دی ماتمدار دنیا توں ٹر ڳئی ہے۔ آواز آندی ہے، جلدی آ، ماں مر ڳئی ہے۔ رووݨ آلے عزادارو، امام سجاد علیہ السلام لڳے آئن۔ میں کتنی غربت پڑھساں، توں کتنی غربت سݨسیں۔ امام سجاد ماء دا سر جھولی اچ پا کے روندا ٻیٹھا ہے۔ کربلا آلے پاسے منہ کر کے آہدے، کوئی آوو آ، جیں تہاکوں بچائے شام اچ مر ڳئی ہے۔ آواز آندی ہے، چاچا عباس، دین بچا۔ چاوݨ آلی بھیݨ مر ڳئی ہے۔ آواز آندی ہے، بابا حسین، بھیݨ رل کے مر ڳئی ہے۔ بھلا ہووی، بھلا ہووے۔ جی بابا، لکھ دفعہ پڑھدا رہواں، میں کوئی تھکدا پیاں؟ بس میں تاں ایویں آہدا رہنداں، شام دے ٻاہروں شام دی تھکی ہوئی سجاد دی جھولی اچ مک ڳئی ہے۔ بھلا ہووی، بھلا ہووی، ادب دا جملہ ہا۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، شام دے ٻاہروں شام دی تھکی ہوئی سجاد دی جھولی اچ مک ڳئی ہے۔ وطن آلیو، نوری قناتاں لڳیاں، امام سجاد، امام باقر علیہ السلام پاݨی چاوے نا، اندروں فضہ نوں ݙیوے نا، دائی غسل ݙیوے آ۔ میں تہاݙے تے سوال کرینداں، میت ہک ہووے، غسل نوں کتنی دیر لڳدی ہے؟ ٻولو۔ چاچو کرم خار، زیادہ توں زیادہ ادھ گھنٹہ، میت زخمی دا ہووے، گھنٹہ لڳ ویندا ہے۔ قرآن گھن آ، میݙے سر تے رکھ، دیگر دا غسل شروع ہویا، ادھ رات ڈھل ڳئی۔ فضہ آہدی ہے، سجاد، میں رل موئی دے منہ تے پاݨی پیندی ہاں، تلوں رل موئی دا بدن ہل ویندا۔ جیڑھی آہدی ہے، میݙے منہ تے پاݨی نہ پا، میں تسے بھرا دی بھیݨ ہاں۔ جیڑھی آہدی ہے، نہیں بھلدا، جݙاں آہدا زینب پاݨی ݙے، بھلا ہووی۔ جی بابا، جی بابا، ہک منٹ میکوں کرݨ ݙے نیاز حسین۔ علی دیاں دھیاں راضی ہونے، غسل وی مل ڳیا۔ اڳلا سوال تہاݙے تے کرینداں، دھی بھاویں غریب دی مرے، بھائی جان بھاویں امیر دی مرے، دھیاں نوں کفن کوݨ پویندے؟ بابا پیکے پویندے نا۔ قرآن گھن آ، میݙے سر تے رکھ۔ فضہ پنج ویری آکھے، سجاد، پیکا کفن ݙے، میں تیݙی ماں کوں پیکا کفن پواواں۔ وطن آلیو، پیکے کفن دا نام آیا ہے، سجاد دا عمامہ کھل ڳیا ہے، تے ویݨ کر کے آہدے، ایہو کفن پوا میݙی امڑی نوں۔ فرمایا سوڳ دے شاہ۔ تے بیمار ابا دا کفن سامݨے کر کے آہدے، ایکوں کفن پویندا اڄ۔ اللہ مان، نہیں، نہیں، جیویں میں چاہنداں۔ جی بابا، لکھ دفعہ پڑھدا رہواں، اچھا نوکر زہرا، جی بابا، اچھا لکھ دفعہ پڑھدا رہواں۔ رووݨ آلے عزادارو، فضہ آہدی ہے، سجاد کفن ݙے، میں کفن پواواں۔ وطن آلیو، کفن دا نام آیا ہے، پراݨی عبا مونڈھے توں لہائی ہے، فضہ آلے پاسے ودھا کے آہدے، ایہو کفن پوا میݙی امڑی نوں۔ فرمایا سوڳ دے شاہ، ایکوں کفن پویندا۔ بھلا ہووی، بھلا ہووی۔ جی بابا، میں لکھ دفعہ پڑھدا رہواں۔ میں ہک روایت کیتے سارا مصائب پڑھے، رووݨ آلے عزادارو۔ غسل وی مل ڳیا، جنازہ وی تیار ہو ڳیا۔ پیر الفت شاہ جی، تساں روایت دی گواہی ݙیسو۔ رووݨ آلے عزادارو، جے شیعہ جنازہ پڑھے، او میری تائید ضرور کریسی۔ شیعہ جنازہ پڑھݨ توں پہلے الصلوٰۃ دا ترے وار ہوکا بلند ہوندا ہے۔ اے محمد مصطفیٰ دا فرمان ہے، جیڑھا بندہ دنیا توں ٹر ونڄے، ترے وار اوں مرݨ آلے دی فوتگی دی اطلاع ضرور ݙیوو۔ سجاد باقر دے سامݨے ہتھ جوڑ کے آہدے، میݙا لال، اُچے دے ٹٻے تے چڑھ ونڄ، شام آلے پاسے منہ کر کے الصلوٰۃ دا ویݨ بلند کر۔ رو کے آہدے، متاں کوئی نماز دے بہانے اڄڑی دا جنازہ۔ ویݨ کر کے آہدے، میں ݙاڈھا غریب ہاں۔ بھلا ہووی، بھلا ہووی، نوکر ہاں۔ علی دیاں دھیاں راضی ہونے، باقر ہکل ماری ہے۔ پنج یا ست شامی سجاد دے کول آ کے آہدے، چٹی ݙاڑھی آلا کوݨ مر ڳئے؟ امام ویݨ کر کے آہدے، میں غریب دی پھپھی ہے۔ ظالم آہدن، بھیݨ کیندی ہے؟ اُچا ویݨ کر کے آہدے، نروا مدینے آلے حسین دی بھیݨ ہے۔ وطن آلے، حسین دا نام آیا ہے۔ ظالم کݨ کر کے آہدن، کلھا جنازہ پڑھ چھوڑ، باغیاں دا جنازہ نہیں ہوندا۔ امام دا متھا ماں دے میت تے لڳا ہے، تے ویݨ کر کے آہدا ہے، تیݙا شام اچ رل کے اڄ مر ونڄݨا، ڳیا درد سجاد نوں کھائے۔ ویݨ کر کے آہدے، ہݨ منگ وی دعا تیݙے میت اتے۔